إياك نعبد وإياك نستعين. حدیث مبارک کی راغلی دی نبی صلی اللہ علیہ وسلم ارشاد دے اذا احب اللہ عبدا کلچی اللہ یو بندہ خپل محبوب کی نادا جبرائیل علیہ السلام تا اللہ اعلانو کی یا جبریل انی احب فلانا فاحببه اے جبریل زبلان کسا محبت کوم زما دوست دے محبوب دے تم اسا محبت کا جبرائیل علیہ السلام اسا محبت کی ثم نادى جبریل فی السماوات بے جبرائیل علیہ السلام اسمانون کی اعلان کی چھے ان فلانا فلان کیے چھے دے داسی یو شخصیت دے چھے اللہ تعالی دا غصہ محبت کی تاسم اے اسمانون والو دا دسا محبت ہو گئی دا اسمانون والم دا دسا محبت ہو گئی بیدغا حدیث کی آخرانی جملہ ثم توضع لو القبول فی الارض بیدا محبت اللہ ازمکی تراکس کی دا نیکان و خلق و بزرنوں کی اللہ پاک دا محبت واچھئی سمر لی مقام دے دا ایمان پا وجہ دا تقوی پا وجہ انسان دا اللہ یو دوست و محبوب گرزی دمر بھی اللہ خبکی اللہ اکبر اللہ فرمائن من عاد لی ولیا فقد آذنته بالحرب سوک چیز ما اولیاء صحیح مومنان متقیان سے دشمنی لری بغض کئی وسا اللہ وزما دا جنگ اعلان دے دیتا دمر اللہ پر اخبر و دوستانو زما عزت مند و خبکی